مان چوزل چاڪوراڙي جو گهر هن بار قبضو ڪري ويهي ٿو رهانس، جيڪو ڪرڻو اٿس ڪريس. اڳلي بار مون سان ماڻهو وٺي آيو ويهڻ لاء، 6 ماڻهو. 6 تون ڳوٺ وٺي آ، ڪجهه نه بگاڙي سگهندين. ڀلي تون ڀوتار يا ڪنهن رئيس کي وٺي آ. قبضو ڪري ويهي ٿو رهانس جڳهه تي. چور چاٻي مان به ٺهرائي آ، جيڪا هر چاٻي هر تالي کي لڳندي آ. چئو ته قبضو ٿو ڪريانس. ڏسون ٿا ڇا ٿو ٿئي. لائيٽ ڀليس ٿي يار. گاڏي به بيٺي اٿس. ٺيڪ آ چور چاٻي ٺاراهي هن جو ڪڍنس ٿا هتان. واھ کٽ به پئي آ. چلو هينئر ئي آرام ٿا ڪيون ٿورو. ڪراڙي کي انفارم ڪيون ٿا گهر تي قبضو ٿي ويو جيڪو ڪرڻو ٿي ڪر ڪراڙا. بجلي به ماشاء الله وي آء پي ٿي هلي پکو بکو هلائي ڇڏيو آ ويٺا آهيون هتي. هاء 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 اسان وڏو هوا آهي ابا هتي هاء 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 اسان جو ڳوٺ ڳوٺ آ سائين ڳوٺ ۾ ڏاڍو مزو آ اسان جو ابو هتان جو اسان جو ڏاڏو هتان جو اسان وري شهر ڇو وڃون اسان گهر وارا چون ٿا شهر هلون هاء هاء ڳوٺ ڳوٺ آ سائين سڪون ڪيون ڳوٺ ۾ اچي هاء هاء الله نه ڪري اسان کي پنهنجو ڳوٺ ڪو ڇڏڻو پئي. وري الائي ڪهڙي نڀاڳ جو فون اچي ويو نڀاڳ. هلو ابا. هلو چوزل ڇا. ها ابا چوزل ڇا ٿو ڳالهايان تون ڪير ٿو ڳالهائين ابا. چوزل ڇا. ها ابا چوزل ڇا ئي ٿو ڳالهايان. گهٽ ٿيو ڪنن جو آواز گهٽ ٿي ويو ٿي ڇا. مان تنهنجو پيء ٿو ڳالهايان. اي بابو اي بابي وري قبر بڪي فون ڪيو اٿس پيو ابا خوش آ با قبر ۾. اهو پيء نه سمند جو پيء سمند ٿو ڳالهايان. سمند بابا حڪم ڪر بابا. تو جيڪو ڪراچي ۾ بنگلو ٺاهي رکيو آهي نه. ڪراچي ۾ بنگلو ڪاڏهن آ بابا مان غريب ماڻهو آهيان. مان ان بنگلي تي قبضو ڪيو ٿو مانء هاڻي جنهن کي وٺي اچڻو اٿئي ڇڏائي ڏيکار. بابا اهو هڪڙو بنگلو قرآن کي مڃ منهنجو اهو هڪڙو آ. بابا تون وڏا ڌاڙيل وٺي آئين مون سان وڙهڻ لاء. بابا ان وقت معافي ته ورتي هئي قرآن کي مڃ ڇو ٿو ظلم ڪرين. معافي اسان قبول ناهيون ڪندا اسان بدلو وٺندا آهيون پنهنجو. هاڻي ڇڏائي ڏيکار مون کي گهڻو ٽائيم ناهي توسان ڳالهائڻ ڏس بابا چوزل شاهه غيرت وارو ماڻهو آ هن کي تون ڌمڪي ڪونه ڏي پيو. ڌمڪي بابا جيڪو توکي ڪهڻو آ. مان هيڻو ٿي ٿو ڳالهايان ته توکي بس لڳي ٿو ته بس چاچو بس غريب ماڻهو آ. نه نه تون مان چوين ٿو اهڙو گيلي ٿو مين پوري ڪراچي ۾ نه پوري ڪراچي ڏسندي پورو. چلو چلو ڏسون ٿا ٺيڪ آ. مان چوان ٿو عزت سان منهنجو جڳهه ڇڏ نه ته وري پوء مان اهڙو بيستو ڪندو مانء ڪي گيلي ٿو مانء. هلو هلو هلا the phone ڪٽي ويو اسان سان ٿو اٽڪائي اسان جي جڳهه تي ابو. ولا مون کي اها هڪڙي اٿئي، هڪڙي جاء ته مان ٺاهي آ. وڃانس ٿو ڪراچي وڃي ڪري هن کي ڳولي اهڙو کليندومانس. اسان جي جڳهه تي قبضو ڪري هڪ اسان پراڻا ماڻهو هلي ڪانه سگهندا. مان ها بيگ پيڪ ڪر مان وڃان ٿو مان ڪراچي. قبضو ٿي ويو جڳهه تي قبضو ٿي ويو. ڪپڙا ڏي امان مون کي وڃڻو آ ڪراچي ڪپڙا ڪپڙا. ڪپڙا ڏي به مٿو نه هڻ گهڻو جڳهه تي قبضو ٿي ويو آهي ڪراچي وڃڻو آهي ڪراچي تڪڙ ۾ ڪنهن قبضو ڪري جڳهه تي قبضو ٿي ويو تون ڪپڙا ڏي مٿو ڇو ٿي هڻين ڪپڙا ڪاٿي باقي ڪپڙا بيڊ تي پيا ٿي پٽ جلدي جلدي نه بابا جلدي هتي جڳهه تي مار ويڙهي جي پٽ سمنڊ نڀاڳي کي هتان مار پئي تي وڃان با اتي جڳهه تي قبضو ٿي ويو آهي ايڏو ٽينشن نه ڪر دوست کي ڪال ڪيا با ٽڪيٽ ڪرائي ٽڪيٽ ڪرائي. هلو ڀاء بابا سلمان ٿو ڳالهائي. بابا اهو ٽڪيٽ ته ڪرائي ڪراچي وڃڻو آهي مونکي 12 بجي جي ڪرائي صبح ته سوير وڃي پڄندس. ها بس تون ٽڪيٽ ڪراء مان اچانء ٿو بس هاڻي ئي گهران نڪران ٿو. صحيح آهي صحيح آهي مان اچان ٿو. ٽڪيٽ به ٿي ويو ڀاء هاڻي وڃان ٿو بس صحيح آهي. امان مان هلان ٿو امان الله حافظ. پٽ ٽينشن نه ڪجانء مان تو. The next day. بابا هاڻي پڄي وياسين ڪراچي. هاڻي هن مار پئي سمجهه جي چڪر ۾ ڏسي ٿو ته لٺ به هتي وسري ويو. گهر وسري ويو. مار کپي هن تڪڙ ۾ نڪتاسين. ڪپڙا به هن ۾ نه وڃان ٿو اڄ هن کي اڄ نه ڇڏيندومانس. اگر جي وڙهيو ته اڄ ڪٽيندومانس اهڙو ڪٽ ڇٽيندومانس جڳ به ڀڄندومانس بس. اسان جي ابي سان ڳالهايو اٿئي وڃي. ڳالهائي ٿو پٽ ابو ٿو چوي اسان کي. هاڻي مان سمجهه کي هٿ پڄي وياسين گهر هاڻي سمجهه کي ڪانه ڇڏيندومانس. مان وڙهندومانس هاڻي. پهريان منهنجي ڳالهه باهه تان اسٽارٽ ٿي پر هاڻي ڳالهه منهنجي ملڪيت تي آيو آهي. بابا پئسي تي بس باهه کي به نه ڇڏبو آهي ته پوء به صبر اڄ ماريندومانس. هونء نه آيس چوندو مان پاڻ به اڄ دفعا ائين ڪچو کائيندومانس. ني بابا مار پئي سمجهه کي اڄ ٻيو ڪو ماري پاڙي وارو ته ڪونه ڏسي نه اسان جو جهڳڙو. او سمجهه ني بابا هيڏي مان سان ڳالهاء اتي آ هيڏي ڇو هيڏي تون منهنجي جڳهه تي قبضو ڪيو آ مان هتي سچو هتو نڪر منهنجي نه مان جڳهه تي قبضو انهي ڪري ڪيو آ ته تون اچي چئين نڪر ته مان نڪري وڃان. مان صفا ائين ماري هتي خون ڪري اڇلائيندومانء ڪو ڪڙڻ وارو نه هوندئي ني بابا نڪر ته جيڪو ڪرڻو ٿي ڪر وڃي هل. مان چوانء ٿو مغز ڦاڙي ڇڏيندومانء مان. منهنجي جڳهه مان چوندو آ اڄ وڙهندومانء سچ. منهنجي جڳهه مان نڪر مٿو نه هڻ هل. مان کي ڏيو ته ڏي لٺ ته ڏيو مان کي. لٺ ته ڏيو هڻندومانء اهڙو ائين مغز مان نڪر منهنجي جاء مان. خبر نه ٿي. مان چوانء ٿو نڪر منهنجي جاء مان. خبر نه ٿي ته پسٽل لوڊ ڪري ايندو آهيان. اڙي پسٽل ئي آ ته پسٽل ۽ کيسن ۾ رکي گهمندا آهيون. مان چوانء ٿو نڪر. هٿ ٿو وجهين ها؟ ڳچي ۾ هٿ. نه نه تنهنجي جڳهه. تنهنجي جڳهه. نه هي هي. هي تون مان کي هڻڻ لاء کڻي آئين آهين نه ها؟ ويهي ڳالهائيندو ويهي ڳالهائڻ لاء بچو ڇا آهي؟ تون مان کي گريبان مان ورتو آهي. خبر ٿي مڙس جي گريبان ڇا هوندي آهي؟ جڳهه تي قبضو نه ڪر نه. جڳهه تي قبضو نه ڪر ها. مانجي جڳهه مان غريب ماڻهو آهيان. پائي پائي ڪري ٺاهيو آهي جڳهه. ابا هلا جڳهه. او با جڳهه مان مشڪل سان ٺاهيو آهي. ڇو؟ نه ته بابا جڳهه بابا ڇا ٿا ڪيو جڳهه مان نڪر مان. ٻڌ ٻڌ هڪڙي ڳالهه ٻڌ. هڪڙي جڳهه ڪرا. ٿاڻو ٿي فلاڻي گهٽي ۾ ٿاڻو ٿي. دٻائي رک. وڃ ڇو وڃان مان هري ڀري. وڃي پوليس وٺي آ. ڏسون ته ڇا ٿي ڪري. منهنجي جڳهه پيار پيار سان پيار لاء بچو ڇا آهيو پيار ٿا ڳالهايو ها ها هل هل جنهن کي وٺي اچڻو ٿي وٺي آ وڃ. مان وڃان ٿو مان داڙيل وٺي ايندو مان پوء ٻڌايان مان وڃان ٿو مان وڃان ٿو. مون کي هن ٻاهر ڪهڙو ڪٽيو آ مغز ۾ لٽيون هتي لٽيون هتي هاڻي مون کي به جيڪو ڀاڙو مليو مان وٺي ايندومانس هاڻي نه ته مغز ڦاٽائيندم مان ماريندومانس جڳهه تي قبضو ڪري هاڻي مان ماريندومانس.